سٹ اکھ وچ اکھ، ٻیٹھا لتاں چک، گھر ککھ نہ رکھ، ایکوں تیر آہدن۔ سٹ اکھ وچ اکھ، ٻیٹھا لتاں چک، گھر ککھ نہ رکھ، ایکوں دید آہدن۔ ہووے یار دی سک، ودا زوریں ٻک، گھن آپ دو چھک، ہیں سک کوں آس امید آہدن۔ تے ول یار دا در، لٹوا ݙے گھر، ٻیٹھا خوشیاں کر، ایکوں عید آہدن۔ کٹوا ݙے سر، پیا پھڑکے دھڑ، ہوں در تے بر، لوک شہید آہدن۔ ہݨ میں ملتمس ہاں جناب عطاء اللہ عطا صاحب کوں سٹیج تے تشریف گھن آون، اپݨا پیارا کلام سݨاون۔ جناب عطاء اللہ عطا صاحب۔ ہے جے تئیں حرص ایں کھوپڑی وچ، انسان کݙہیں نہ رڄسی۔ انسان او بݨ حیوان ویسی، حیوان کݙہیں نہ رڄسی۔ بھانویں ملک دا حاکم یار عطا، سلطان کݙہیں نہ رڄسی۔ جیندے اندر دا مر انسان ونڄے، بے ایمان کݙہیں نہ رڄسی۔ جیویں مرضی آوس کھل کھیݙے، بے ایمان دی رسی لمبی ہے۔ بھانویں جتنا بݨ حیوان ونڄے، حیوان دی رسی لمبی ہے۔ جئیں دل وچ خوف عطا کائنی، انسان دی رسی لمبی ہے۔ سچ آہدن لوک سیاݨے جو شیطان دی رسی لمبی ہے۔ میکوں سمجھ نی آندی تیݙی پئی، ہر وقت گناہ دو کیوں بھڄدئیں؟ اے ڄاݨدئیں بھا دشمن ہے، ویندا ول ول بھا دو کیوں بھڄدئیں؟ جیڑھا رستہ ݙیوے رول عطا، اوں اوترے راہ دو کیوں بھڄدئیں؟ در چھوڑ تے اپݨے مالک دا، ٻئے کول پناہ دو کیوں بھڄدئیں؟ بت نال ایں جی دا جھیڑا ہے، جی جھیڑا لیندے شام فجر۔ بت نال ایں جی دا جھیڑا ہے، جی جھیڑا لیندے شام فجر۔ ایں ساہ کوں اوکھ کݙوکݨی ہے، ساہ ٻݙ ٻݙ ویندے شام فجر۔ رک ویندین نبضاں روز عطا، دل درد کریندے شام فجر۔ میں اوکوں روز دعا ݙینداں، جیڑھا ݙکھڑے ݙیندے شام فجر۔ کم ہک تاں نی کوئی زندگی دا، ساہ ساہ وچ کئی کئی کم ہن پئے۔ اڄ اے کرݨے، کل او کرݨے، ایہے کئی وپرے یک دم ہن پئے۔ جی کلھا جھورے ڈھیر عطا، ہک دل کوں سو سو غم ہن پئے۔ کم کار علامت زندگی دی، کم او تئیں جے تئیں دم ہن پئے۔ لئی لڳیاں دے لڳ آکھے تے، انہاں کھمب دے ہن چا پر کیتے۔ کیتیاں انج انج اپݨیاں چلھیں چا، ہن انج انج اپݨے در کیتے۔ وتھ پوندی ڳئی ایں روز عطا، وتھ وتھ وچ وکھرے گھر کیتے۔ شالا بھا لڳے ایں نفرت کوں، ایں وسدے ویڑھے بر کیتے۔